بل حدیث مبارک کرا دیں دی تا متوجہ شی کم انسان نہ چدری جمی منزنا پای در پای قزش بی عذرا قصدن دغا انسان پا منافقانو کی داخلی گی او دا پزرل بانی دا منافقت مہر لگی گی او دا منافقانو صف کے شماری گی. ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی او عبداللہ ابن عمر سے رضی اللہ تعالیٰ عنہ ما دوارا روایت کی قالا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوب علیہ السلام فرمائی لَيَنْتَهِيَنَّ أَقْوَامٌ عَنْ وَضَعِهِمُ الْجُمُعَاتًا او لَيَخْتَمَنَّ اللَّهُ عَلَى قُلُوبِهِمْ ثُمَّ لَيَكُونَنَّ مِنَ الْغَافِلِينَ مَنَ دِشِ قَوْمُنَا دا پر خدود جمینا دا قوم دے منشی او کنا منا کی گنو خود تعالی بای پزر بانی مہر او لگئی مہر او لَيَكُونَنَّ مِنَ الْغَافِلِينَ دے با دا غافلین نولی کلشی. بل روایت کی راضی من ترک ثلاث جمع تهاونا بها طبع الله على قلبه چا د جمی منست سپک تل دری جمی ته قضا شوی د د پزړه باندې طبع او مہر ولګلی ولګولیش دا مہر د څه شیده. حدیث مبارک کې د ابي هريره رضی الله عنه راضي من ترک ثلاث جمع من غیر عله بغیر د عذر ندری جمی چا قضا کړی طبع الله على قلبه وهو منافق فضلی مہر لگی گی او دغا سڑے بیا منافق دیں. او پر روایت دا ابن عمر سیب کی راضی من ترکا ثلاثا جمع متعمدن دری جمی چا پقس سر پری خوری بغیر دا عذرنا ختم اللہ علی قلبی بخاتم النفاق دا منافقت مہر پی باندے او لگی گی دغا انسان منافق شی بیا و دا منافقانو پسف کے شمارش. الہ العالمین نمانگو تاسر منافقت نوسائی. بل حدیث مبارک کی راضی سمرۃ ابن جندب رضی اللہ تعالیٰ عنہ راوی دے وای محبوب علی سلام فرمائل احضر الجمعۃ د جمعی منزنو تا حاضری لگوائی ودنو من الامام امام تا نزدی نزدی کے نئی امام تا نزدی نزدی کے نئی اول صف تزان رسوائی بے دویم بے دریم کوشش کوائی چھے بر راشی دیر دس شیخان شتا دی چاگی رام شی وقتی و بے ناس تم لری نو دا سادگی دا دار چکل وقتی رالی نو بیا ول صف نیسا مخ کی نزدے کیے گا. محبوب فرمائے ودنو من الامام امام تا نزدے شئی فان الرجل يتخلف عن الجمعات فيتخلف عن الجنت یقینا هغا سڑے شاید جمعی من رستو پاتی کی گی نو دغا انسان بے جنت کے دا جنت ننواتو نم رستو پاتی کی گی او سوک چی مخ کی مخ کے رازی نو اگا جنت تم بیا مخ کی مخ کے رسی گی. بل خصوصیت داری چه دا جمعی من چانا قضا شا نو دا بس چل گئی نو دا لار اسا شیدا نو دا آغی بارا کی روایاتو کی کفارا راغلی. ابو داود دا روایت ذکر کردی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوب علیہ السلام فرمیل من فاتته الجمعتو من غیر عذرین کم انسان نہ چه دا جمعی من بغیر دا عذر قضا شا فلیتصدق بی درہم ان دسپینو زرو یو درہم نے صدق گین نن سبایو سلاتیا یا 200 روپے جوڑی گی کل دار او نصف درہم ان کا وسین کی گی یو درہم نو نم درہم 100 روپے دے خیرات او سواع حنتت نو نصف سا یادی یو پیمانا یو دڑی غنم چاہتا ورکی او نصف سا عن یا نیم پیمانا نو بیاری رسر سائی سا بولے گئی نو کم سیدی سر سایرہ 150 روپے کلک کوشش کئی نو 75 روپے کلک خو کوشش کئی نصف درہم 100 روپے کا پورا صدقہ کئی نو بے دی یو درہم ور کی 200 روپے کدا جمعی من چانا قضا شا دا غیلا را دا کدا چانا قضا شوی دا غی کفاری پا حدیث مبارک کی دا ذکر شوی. بل خصوصیت دا چے امام تقریر کئی او یا خاصتن امام خطبہ لولی نو پا خلقو بانے چپ کے ناس تل لازم حتی کہ چھے امام لگیا شا پا خطبہ کے نو بیا بطن نفل و سنتم نکی